شاء الله دوغال مليح voilà تورا. Direct car résultat كان ربحت 0 الماروك تخص مليح عندنا محسن la défense ولا championnat الماروك les deuxième place. وتخص ولا ال classement ينس بويناسيد 16 les matchs، 16 les matchs بويناسيد 8 les buts. ترى mais خص la défense هذا محسن سعيد sans les blessures. Oui. خص la défense. اه d'accord. حاجه ال milieu تيروك l'attaque وعريض mais حاجه خص محسن تخص مليح. ولا تمام ولا خل كاين ولا ما كيلعب اللي يدير بيه كارس ولا خل. Oui pas très bien. هذا محسن سعيد خاطر جيسكا ونش كنت تسخن على دم واحد ساعه. ان شاء الله ان شاء الله داينين نتمنيو ويا نكوني voilà. لو كان ربح كان ان شاء الله هاد نوغال بقوه championnat. ان شاء الله موالن كاين surtout ولا تقلقا في ال championnat. لا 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 15 place. نصب دابا حساد باذن والله ما نصب بربي شرف نصب وياه. انو نسكوذ les calculs les coups bas زنوزو les matchs à la fin de la saison. لا لا والله لا دابا حساد والله راه صالح قبل علي بن شيخ يعني jamais تحب تشبع القبائل. Oui eh oui ان شاء الله. تورا نسمح يا دابا حساد شو انا نغرط normalement ميكي ساعة 30 جوان 25 جوان دابا حساد ولا قال يجري match de retard. Oui. راني match de retard زرايا انا ماش في ربحنا CRB ستا. Oui. Coupe d'Afrique championnat، Coupe d'Afrique championnat، Coupe d'Algérie ومن بعد les joueurs هي normalement لا غير 11 11 تبدل les joueurs دابا واحد ساعد. Absolument absolument. خاطر 25 joueurs دابا واحد ساعد au moins لعب 20 joueurs 18 joueurs باش خاطر تسطر هو match de retard ومن بعد Coupe d'Algérie ومن بعد خميس مليانه ومن بعد Coupe d'Afrique ومن بعد championnat اتفضل انا ضربه CRB في كان السبعه. هذا موش عيون les joueurs ذا الصح. يا رحم والديك نكون صار دير الجهه دابا حساد مشى لفرنسا من اوروبا امي عرف صدقيني joueur دابا سعيد وصار joueur كان زعما سلعه في كل joueur في اللاعب نيوك. Oui. نقول 11 كان 11 كان 11 mais ما بليسان سين هذا les joueurs او بعد 260 لاعب. Oui. Normalement دوغان ان شاء الله يا خو ان شاء الله نربح كان عارف surtout المروكاكي. ان شاء الله نتمنى. اه بارك انت محسن.